ذات رسول دی دولت کیا ہے؟ خدائے واحد دی قسم، جیڑھے نبی نال محبت کریندے ہن، جیڑھے نبی نال پیار کریندے ہن، او تہجد دے ٹائم اٹھی کے وضو کر کے منہ مدینے ول کر کے آہدے ہن، نسیما جانبِ بطحا گذر کن، ز احوالِ محمد را خبر کن۔ ویندی تاں اونویں پئی ہے بادِ صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ اے ہوا، جݙݨ میݙے یار دے دیش اچ پہنچیں، حضور کوں عرض کریں چا، کملی والیا، ہک کوجھا نکما نالائق، تیݙا عاشق، تیݙا دیوانہ، جناب والا روندا ٻیٹھا ہا، نیر وہیندا ٻیٹھا ہا، عرض کریندا ٻیٹھا، کملی والیا، ایں کوٹھی اچ سکون کائنی، ایں کار اچ سکون کائنی، ایں زمین تے جائیداد اچ سکون کائنی۔ یا رسول اللہ، تیݙے ذکر اچ سکون ہے، کملی والیا، تیݙے دیدار اچ سکون ہے۔ ہک وار دا کرم نوازی فرما، میں اجڑے نوں دیدار کرا، میکوں وی ڳل نال لا کرم۔